ھۆرمەتلىك ۋەتەنداش، چىسلاغا 2024-يىل 11-ئاينىڭ 5-كۈنى. ھەپتىگە سەيشەنبە ۋەتەندىشىم. ئەمدىلىكتە سىلەرگە يەتكۈزىدىغان لېكسىيىمىز مۇنداق بولىدۇ. ماۋزۇ مۇنداق ۋەتەنداش، ئۆزئارا، ۋاي، كەچۈرۈڭلار. كۆز تېگىدىغۇ ۋەتەنداش. ئۇكرائىنا ئارمىيەسى تۇنجى قېتىم چاۋشيەن ئارمىيەسىگە ھۇجۇم قىلدى. كۇرسكتا تۇرۇشلۇق ھەربىيلەر لاگېرىنى بومباردىمان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چاۋشيەن رۇسىيەگە رەسمىي ياردەمگە ئەسكەر ئەۋەتكەندىن كېيىن، رۇسىيە چاۋشيەن ئارمىيەسىنى كۇرسك رايونىغا ئورۇنلاشتۇردى. ئۇكرائىنانىڭ ھۇجۇمىدىن مۇداپىئە كۆردى. تەجرىبىلىك رۇسىيە ئەسكەرلىرى ئۇكرائىنانىڭ شەرقىي رايونلىرىدا ئالدىنقى سەپكە ئىلگىرىلەش، بۇ بىر دىققەت قوزغىدى. لېكىن يېقىندا ئۇكرائىنا ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، ئۇكرائىنا ئارمىيەسى چارشەنبە، كەچۈرۈڭلار، ئۇكرائىنا ئارمىيەسى چاۋشيەن ئارمىيەسى تۇرۇۋاتقان ھەربىي لاگېرغا رەسمىي ھۇجۇم قىلدى. لېكىن دېيىلدى خەۋەرنىڭ ئاخىرىدا، دىققەت ھە ۋەتەنداش، بۇ خەۋەرلەر تېخى دەلىللەشكە ئېرىشمىدى. ياكى راست، ياكى يالغان دېگەن مۇشۇ ئىككى نۇقتىدا، ئىككى باراۋىرىدە بۇ خەۋەرلەر تېخى دەلىللەشكە ئېرىشمىدى. يەنە بىر خەۋەر ۋەتەنداش. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. چاۋشيەن رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتتە بار ۋەسلىنى دو تىكتى. يوقى بارىنى دو تىكتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. پىڭراڭ ئەسكەرلىرىنىڭ ھاياتىنى رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئۇرۇشىغا تاشلاشقا بەرگەن ۋەدىسى ۋە تىرىشچانلىقىنى، يەنى چاۋشيەننىڭ بار ۋەسلىنى رۇسىيە مۇناسىۋىتىگە دو تىككەنلىكىدىن دېرەك بەردى. ئەگەر چاۋشيەن ئەسكەرلىرى قاچاق ئەسكەرلەر بولۇپ قالسا ياكى ئەسىرگە چۈشكەن بولسا، قانداق قىلغۇلۇق؟ ياۋروپا بىلەن چاۋشيەننىڭ مۇناسىۋىتى كەلگۈسىدە قانداق بولىدۇ؟ مەسىلەن، چاۋشيەن ئۇكرائىناغا قارشى رۇسىيەگە ياردەم بېرىپ، ئەسكىرىي قىسىملارنى ئۇرۇشقا، فرونتقا ئەۋەتتى ياۋروپاغا. ئەمدى ياۋروپا بىلەن چاۋشيەننىڭ كەلگۈسىدىكى مۇناسىۋىتى قانداق بولىدۇ؟ ئەگەر كورېيەنىڭ ھەربىي قوراللىرى چاۋشيەن ئەسكەرلىرىگە ئىشلىتىلسە، بۇ قانداق بولغۇلۇق؟ مەسىلەن، كورېيە، جەنۇبىي كورېيە ئۇكرائىناغا ياردەم بەرگەن ھەربىي قوراللارنى ئۇكرائىنا ئارمىيەسى چاۋشيەنگە قارىتىپ ئىشلىتىدىغان بولسا، بۇ يەردىن نېمە ئىش چىققىلىق ۋە قانداق قىلغۇلۇق؟ ئەگەر ئۇكرائىنا تەشۋىقات ئۈچۈن ھۇجۇمنى چاۋشيەن ئەسكەرلىرىگە قاراتسا، يەنە قانداق بولغۇلۇق؟ باشتا ھۇجۇم قىلدى دېدۇق، دەلىللەنمىدى دېدۇق. ئەمدى بۇ يەردە ئەگەر ئۇكرائىنا ھۇجۇمنى چاۋشيەن ئارمىيەسىگە قاراتسا، بۇ قانداق بولغۇلۇق؟ مۇشۇ خەۋەردە ئوتتۇرىغا قويۇلغان سوئاللار يۈز بېرىش ئېھتىماللىقى تېخى ئېنىقلانمىغان، لېكىن سوئال بولۇپ قويۇلغان سوئاللار، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى چاۋشيەننىڭ ئۇكرائىناغا ئەسكەر چىقارغانلىقى مەسىلىسى بويىچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا رۇسىيە بىلەن قارشىلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەنە بىر خەۋەر. نيۇ يورك شەھىرى، رۇسىيە 11-ئاينىڭ 4-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتىدا رۇسىيە ئامېرىكا بىلەن قارشىلىشىپ، ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا چاۋشيەن ئەسكەرلىرىنى ئورۇنلاشتۇرۇش پىلانىنى دەلىللەشنى رەت قىلدى. دەلىللەشنى رەت قىلدى. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىلى روبېرت ۋۇد بىخەتەرلىك كومىتېتىنىڭ ئەزالىرىغا مۇنداق كۆرسەتتى: سىلەر رۇسىيە تەرەپنىڭ باياناتىنى ئاڭلىدىڭلار. بۇ بايانات بىر مەسىلىگە جاۋاب بەرمىدى. روسىيە چېگراسى ئىچىدە چاۋشيەن ئارمىيەسى بارمۇ يوق؟ بىز قويغان مەسىلە پۇت تىرەپ تۇرالايدۇ. مەن روسىيە ۋەكىلىنىڭ بۇ ئاددىي مەسىلىگە جاۋاب بېرىشىنى ئۈمىد قىلىمەن. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كومىتېتى تۇرۇشلۇق ۋەكىلى روبېرت يۇقىرىقىدەك سوئال قويدى روسىيە ۋەكىلىگە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىدا يۇقىرىقىدەك سوئال قويدى. روبېرت ۋۇدنىڭ كۆرسىتىشىچە، ئامېرىكىنىڭ ۋەكىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 10 مىڭچە چاۋشيەن ئەسكىرىي قىسىملىرى روسىيەگە تەربىيەلەشكە ئەۋەتىلدى. كرېملنىڭ ئۇكرائىنادىكى ئەسكەرلىرى بىلەن بىللە مۈرىنى مۈرىگە تىرەپ ئۇرۇش قىلىدۇ. بەزى چاۋشيەنلىكلەر بۇ ئەسكەرلەرنىڭ كەلگۈسى بىر نەچچە كۈن ئىچىدە ئۇكرائىناغا ئەۋەتىلىدىغانلىقىغا ئىشىنىدۇ. يەنى ئالدىنقى سەپكە ئۇرۇش مەيدانىغا بۇ ئەسكەرلەرنىڭ ئەۋەتىلىدىغانلىقىغا چاۋشيەنلىك بەزى ئادەملەر ئىشىنىدۇ. بۇ خەۋەردىكى تەكىتلەش، ۋەتەندىشىم. روسىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق ۋەكىلى ئاننا ئېۋستگېۋنا مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ بۇ يەر ئەدلىيە ئورگىنى ئەمەس. سوراق قىلىش شەكلىدە ئوتتۇرىغا قويۇلغان ئامېرىكىنىڭ سوئالىغا، يەنى ئامېرىكا ۋەكىلىنىڭ سوئالىغا جاۋاب بېرەلمەيمەن. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق بىخەتەرلىك كومىتېتىدا روسىيە تەرەپنىڭ ۋەكىلى ئېۋگېنا بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ۋەكىلى روبېرت ۋۇدنىڭ ئوتتۇرىسىدىكى مۇنازىرە. سەن چاۋشيەن ئەسكەرلىرى كەلدىمۇ، روسىيەگە كىردىمۇ، بىزنىڭ پاكىتىمىز، دەلىلىمىز بار دەپ تۇرغان ئەھۋال ئاستىدا، روسىيەنىڭ ۋەكىلى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق روسىيە ۋەكىلى ئاننا ئېۋستگېۋنا بۇنىڭغا جاۋاب قايتۇرۇشنى رەت قىلدى، ۋەتەنداش.